امين اكوي فاك ربي يحرزك داتك نقرا نغال ادنس قرش او نسيد ربي هكني ايون بروميير دوالا دان سو نسيد ربي ذو الوقت تتكسن انا حمد ربي نشكرها في السيقه في الوقت كي دان سي سيقي ديفكا جو لو روميرسي في الوقت كي ديفكا الجميع اكنون نير نكمل بارابور ان كيك شوفن دون سا ديستيني السيقي غير سيد ربي سي يرد فيو comment rentrer, aller vers sa destinée. أم خاطر روحهم سيني يدهقى سيدي ربي. خاطر هي اللي وندينا غيتمثل هكا سيدي ربي الشوال. ألور إلا قد يختيني يخميني هكايا. ذويني دنيا غواني وماينا. Je connais les projets que j'ai formés sur vous sont des projets de bonheur et non de malheur. سيدي ربي il a formé des projets sur ta vie sur أجمع أو تما. Dieu il a formé أشتاقيني. ربي هكايا un projet bien particulier. نولا أميك يدينا ذقواليس. Je connais les projets. ربي يسن البروجي نيني. Mais à ce qui est que c'est le projet نيني. Est-ce que vous aurez le projet نيني ده سيدي ربي ده شو ده. مزرعة دلوقتي سيدي أجمع أتمقط أدمق الأمي. نيك ديو جو كوني. أنت يزرع. مش إيش كزرع. كميني إيش كزرع أوتما. donc إذا كان زرع إذا كان أوتما أتزرع. دقيقة أول سيدي ربي يسوى لعد. إلا كان كنا يتمثل على أنفدل ثمغلنا يخممنا إلا كان أبناني يخممنا سوى سيدي ربي. donc Isaïe 55. أشو دي قوان سيدي ربي. Mes pensées, car mes pensées ne sont pas vos pensées, et vos voix ne sont pas mes voix, dit Adonai. Autant le ciel est élevé au-dessus de la terre, autant mes voix sont au-dessus de vos voix, et mes pensées au-dessus de vos pensées. Dieu يخمم سيدي ربي وكل يخممني ونادي لا ربي يتخمم هكا كاينين نكون نتخمم ما كنظن nous connaissons tout le temps selon la chair, selon l'esprit. Il y a des divergences. Il y a des divergences. Il y a des divergences. Il y a il utilise كلا تسواعين في كل وعرض في كل سهلت ça dépend كنا غوانين كلين يوكنا غادي يسقرش غادي يصفى سي لا روتيننا سي الكوتيدياننا اي غير باسكو نفهم مالا عطاش قبل نتخيلي ضرواح من ليغليز ما بحونا ليغليز تحمونا كنسيو ادوغا لنفكر لاشور سن فوالا هو كذلك نو اجما نغاتشارجو دي ليغليز من المين غاتخمس البيبليك ام كنتسوهم كانت تمشيو تمافات نو سي ني با سا اجما les ministères, il y a différents ministères. À chacun, il a donné un talent qui a considéré bien. À l'un 3, à l'un 2, à un autre 1. Mais chacun selon ses capacités. كل على حسب انت الزمر الفهميش تمسنيش اي نمي الزمر فيها سي دا ربي زمان يدفك نمي الزمر عندها 13 قبلاني السكرتين تغين داخل كان داخل مسكين اوركو سي دا ربي يزما تسول بارتو تخدم داخل ديال لاميريان ديال الدائره تفضل جدرمي تفضل سا ديبون شنو داخل سي دا ربي مي عندك انت اللي شاف سي دا ربي اقل شاف سي دا ربي خاطر كل يوم عند زندز تساوي كيما كون الدنيا غو سي دا ربي مي بونسي سون با فو بونسي مي فوا سون با فو فوا الا قدر بليك لي مرسال نسا خمم سي دا ربي يسهل غير عقل هاد نديسيرني مي فيكون سا لا بونسي سي دا ربي دونك اون دوا كولتيفي لا بونسي سي دا ربي إلا كنخدم مليح أنا on va travailler la pensée non هو كيوصل لخمس أمثلة أمي مالي أنقار أول سيدي ربي que ce livre de la loi ne se détourne pas de tes yeux mais détourne jour et nuit c'est alors que tu auras du succès مالي أنقار ولكن سيدي ربي alors ما تقار ولكن سيدي ربي ما نقار ولكن سيدي ربي ذينا يسترانسفورمي يخمم لنا ذينا غادي نتسالي غادي نتوهيم أنسولوهي سوا سيدي ربي ذينا إنني نزمر غادي نسديسيرني أنا توكلوا هي تنساش تحاول سيدي ربي ديك مي تحرج ضايق ما أول سيدي ربي تحرج أوتما أول سيدي ربي أروح هاد المقال الساكنين لكن الدنيا أنوح على البروجيني je connais les projets que j'ai formés sur vous sont des projets de bonheur, non de malheur. Des fois, Agma, il peut arriver un malheur, il peut arriver quelque chose, un échec. Ça sera c'est un échec. Mais non, Agma, c'est une opportunité. C'est beau, c'est une chance qui fait que c'est la bien. Il faut que tu fasses la routine. Il faut que tu fasses la routine. Il faut que tu expliques qu'il y a un ministère. Oui, à des blocs de soie. Oui, Agma, Outma. À 14 secondes, c'est un quotidien, c'est une routine.
تزيد كان لا روتين اذكر الصباح تحضر الخلاغه الدوغه الخدمه الدوغه اتشلا صوت صوت على بيبلا السبت الانجليز الجماعه الانجليز سي كوتيديان سي اون روتين مي سي داربي باك ديك سكون شتاكينيا ام جاك الشدو دي بلونين اجما اوتما الور فري عندنا ديال نلقاو نسي داربي اسكي سي عفولي وتسقرشا اسميس يون وقداش نسي داربي بيان سور اسميس Saül, Saül, la Venus, un qui gagne le ministère, un qui dit force la routine, un qui chie le ministère. D'abord, de nous le quotidien, Saül a gagné. Saül a dit que c'est un fils d'Israël, mais c'est Israël, il a dit que les Juifs خدمنا كل دين السن حون على السيناغوغ السبت خدمنا كل الشابات السن سي الجمعة تمديت ابارتي دو 18 حاشا ماد الجمعة اما السبت تمديت 18 سنة كل الشابات تاكيني سي جوني كونساكرا اسي داربي قراواليس زادين تابيدن تحميدن اتسيتيرا Saül fait partie de ce peuple guinéen. Saül c'est un juif donc il sait aussi la routine. الوغ هذا المقول كان هذا شو تخدم اودلا بوسان النظام كواد الكولت كي خدمه كل عباده كيرس اتوان ديوني خدمن هذا المقول دون 1 Samuel 11 verset 5 il est dit tandis que cela avait lieu quand avait lieu Shaoul revint des champs marchant derrière ses bœufs. Shaoul demanda ce qui est arrivé aux gens pourquoi il pleut ainsi. لقيت ولا ما يتمثل لو كان انا نلقاو نسي داربي ما نقول كينس ادرا بليك سعيد ذلاف اكسان اون في يلحون على الخلا ذا خدام ذا فلاح يكرز يجمع الحال يمنسن بيان سور يجمع الحال وسي كرزين ذا النظام وين باسكو ما سوى في ويكرزن تسالكن يمانيس مي كرز الخلاوين سالكو ليه يكرزوا وياه دونك الولا سايول ذلاف يخدم ذا فلاح يخدم يكرز. Alors, c'est un quotidieniste, il est fait comme ça, à des كالصباح، هذه يروح سميس الكورين تفرس كارنيس، هذه وين معونه غيولا الكلين، هذه يروح نتوك اللي خدام نيس، الخلاق، مي خدمي كفا جوغال، اتسيتيرا، سي الكوتيديانست. ذا خدام فوالا امشي نلحوظ على اللوزين نخدم الطاكسي نخدم كوميرسون نخدم جو سي با ذا بوليس ذا بولونجير كل هذا شوفور كلشي يخدم دونك الى سون كوتيديان دو تم دي السخان اتسيتيرا غادي يستعفو غادي يسير غادي تشري الماكلات فوالا يتشارجو وغادي غاشوفو سيدي ربي غادي يزال إذا ما دفعت سوى القهوة كذا ندوكا اللي يصلح حاجة كاين ما جو سي با جيماجين لو كوتيديان كيونا مي كما تنفضل ماذا كاز البخام اش خدمت شي خاطر خدمت كواينا كاين كل يوم شوف اكسا الشغليس يسا ان روتين اين كي تاود كلش يتشارجوا الجماعه السوت تروح عليها بسيدي ربي فوالا يقراو سيدي ربي تنتو درتيس مي فالدنا كما يا بلوس كو سا. Il est il y a quelque chose de plus grand pour ta vie. Je connais le projet. Sneur des choses donc c'est il a il n'est que ce ne sont pas des projets sont des projets de bonne non de mal qui se font qui se font mais tu n'as que تحزن Saül il a rencontré son ministère. C'est très important. Dans 1 Samuel 9, c'est 1,6 m, c'est 15 m20. Mais le chapitre 1 Samuel 9, c'est 1 m20. Le chapitre 9. Il y avait un homme de Benjamin appelé Kish, fils d'Abiel, fils de Tsar, fils de Berchot, fils d'Aphia, fils d'un homme de Benjamin. C'était un homme influent, également courageux. Il avait un fils appelé Shaoul, qui était un jeune et beau. Parmi le peuple d'Israël, il n'y avait personne d'aussi beau que lui. Et dépassait de la tête et des épaules tout homme en Israël. Une fois les années appartenant à Kish, le père de Shaoul, s'égarèrent. Kish dit à son fils Shaoul, je te prie, prends avec toi l'un des serviteurs, sort à la recherche des ânesses. Ils traversèrent les collines d'Éphraïm, le territoire de Shiliach, mais ils ne le trouvèrent pas.
Puis, il traversait le territoire de Shalim, mais il n'y était pas. Il traversait le territoire de Benjamin, mais il ne trouvait pas non plus. Et en arrivant dans le territoire de Tsof, Shaoul dit à son serviteur qui était avec lui, viens, retournons, sinon mon père cesse de penser aux ânesses et se mettra à s'inquiéter pour nous. Son serviteur répondit, attends, il y a un homme de Dieu dans cette ville, un homme très respectueux, et tout ce qu'il dit, ça s'avère exact. Alors, allons vers lui, peut-être nous dira-t-il où il allait. Amen. وكاينين يهضر دافوينات اسميس افصايل وكلو قداش نمس دينا باباس تروح على ثوريالني ثورا الكمله الشابتر كاينين 15. Il n'est que le jour précédent l'arrivée de Shaul, Adonai avait donné une révélation à Samuel. Demain, vers 7 heures, je t'enverrai un homme du territoire de Benjamin, tu loindras chef sur mon peuple d'Israël. Voilà, sur mon peuple. Le cri de détresse m'est parvenu. Lorsque Samuel aperçut Shaul, Adonai lui dit, voici l'homme dont je t'ai parlé, c'est celui qui va gouverner mon peuple. Amen. Quand Shaoul s'approcha de Samuel à la porte, il dit, dis-moi, je te prie, où se trouve la maison du voyant. Samuel répondit à Shaoul, je suis le voyant, monte avec moi vers le haut lieu, car vous allez manger avec moi aujourd'hui. Ou le matin, je te laisserai partir, je te dirai tout ce qui est dans ton cœur. Quant à tes ânes qui sont égarés, il y a 3 jours, ne t'inquiète pas, ils les ont retrouvés maintenant. Amen. Ayat مثلا توالام أقششجين سامي شاول النارد بلين كي لا أن كوتيديان يتروحون على الخلاق يتوغالد ذا قداش تسكرا 100 سنين بوسان كان سيد ربي باسكو يا ولد سيد ربي توت جو سي لا جورني كل سنة افيت كي سوا بون ان سوجي دو جوا الوغ غوسانين نسيد ربي سايول يغالد سي الخلا ميد يغال سي الخلا غادي الحون يبغض سخان يا سيرتينمون اش غيخدم السنين غاد نروحها غاد ستافو غاد السيرذو غاد الزلق شطوح السنين غاد الزلا غاد غرا بالك دي فاطني تجمعات دي قيمو كدي مدوكاش الحاجه 100 سنين لا جورني تبدل ماشي اموسان النظام ماشي امسن وكيادان سي اون نوتر جورني باسكو سيت جورني il a été fait par le Seigneur Issa un rendez-vous particulier que c'est d'arbia akini akima outma issa rendez-vous كميني شتيني او كتسي d'arbia دكمي لا قرا غتفر العقل اكما سير rendez-vous Dieu il a un rendez-vous دكمي السنين السجيني بغي يديروا حساره ميدوا سي الخلا او تمشي بس النظام اخاطر النظام ما ديالو ادي ستافو ادي سير ادي سؤال يتصل دي فرا داخل الحاجه مي السنين سي اون نوتر جورني يفاد الحاجه نظام يفاد بليك باباس روح تستغيال نيسن روح نسن يغيال نيسن يزرب بليك ما روح نيغيال يزرب هنا في يوم هنا وين نستخدمش نهار الزنز اتسيتيرا فوالا اشحال بنقولوا حنا كيغيال وي انا ديموتنا ميم سايكس نشتاقيني ومعنا داكيني سي اون نوتر افير الور اكشي شاكيني مدي بور يهضرس باباس ذين يكير يغاس اوالي باباس ذين يكير يفديون قداش يروحوا كدو قداش كينيا ادنا ذين تغيا كينيا وسان شادينيا اما الساد نكيسا كينيا اكسان سايين خاطر ساكينيا ما صواب ميك ادوح يفاتشي الخدمه يا اكسيتيرا اصلي روح مي خميدايا كينيا لي وزمير غالا ديكوتي غا خدام وفانا فاس بخاما كينيا مي سايل أتفضل لاب تقدرن أول سيد ربي خاطرني honore ton père et ta mère afin que toujours soit prolongé نوالا صايل دوين يتقدرن لاباس وكديماس نوالا دوين ويمقلنا لا ثبيت يمقلنا سميس لا جوني نسر كلي يمقل كان يغس أولي لاباس يكر ألور ما كني كيرش نخدم يدم يونو قداش نسمس خاطر دمينو قداش أقداشني قدم إني با نيمبورت كي أقداشني إنسان أزل مليح أقداشني ديون فريمون إكسان ربي تقولي
ينسى داينا الوالي غير كاكالا الوغ ما كنروحن دان سير بليزيور تيريتوار وانا 4 تيريتوار فيها دان والفنان المي دايس باذن فدرتنسن فموتنسن الوغ ما كنبغيو هنا الناس تقصايو تقداش ننسى الناس ودي انكرتو غادي الناس خاطر اقلاق ثورا نسباب نحب كل شتاكينيا في غيالني وهنو فرا انو غاتو نشباب تقلق فلانا قلق نعطل تقدو قداشني باش سينا الناس ودي حسو كي لا داكيونو قداش نسيد ربي الى ان كرون مينيستير داكينيا سيت ان كرون بروفيت اسمي سامويل انا دي هيد نزار الناس اسمي هاد النظام يجبر ديال الدلات تقصى سايو الناس وديكو سي عارفو دينا سيتيرا الناس هكا كل سي عرسين داكي صدنا ورا النف هي كان نروح اوب روح الور اجمع او تما ما كني نروح ايوا كني ادرينا في سامية مون دنيا يسالينو قداش يفاجي في قداش خاطر ما صابيونو خدامه كي يخدمك كارورك اجمع او تما الطفل يحمل سيدي ربي ولا وش يخفي لا المينيستير سامويل يزرى بليك سامويل سيت ان كرون مينيستير يزمر حال شهر راه ديرها كيسايول اسينا ودي فوالا دير الخدمه ما خدم لك ما كنزن وصاي غير بالك هذا سونسيال راه مي نوال بلي كاركازيدي سيت ان نوم كاريزماتيك هذاك الشيء ديني فريمون انسان يحمل سيدي ربي يؤمن لا بروفيسيون يؤمن بلي ربي لي كابابل يديريجي الجسنات الشغل النية تغير اللي يروح يؤمن سوان شتاكينيا كوا كاسيكا تصقم وتملا سوان شتاكينيا تصقم دان ورومينال بلي دو اي كابابل دو شونجي نوالا غيتمثل ساميول ميدي روح تستوريا سافي دو شي تاع الشاك كما او تما يزمر حتى روحك الخدمه هناك يزمر حتى بيرد سا سونتي يزمر حتى روح لك الصور ديال يروحك انامي الحاجه دينيا فوالا دينا كما او تما خاطر جامي اتوالير بلي سي ان بروبليم سي ان échec et contraire c'est une opportunité et تبوتي كيف كاسي ربي يوكنا كي ديكس سي لو كوتيديان سي لا روتين سايو ودو فرح سيدي ربي ام كاس ديال يزمر هضره سوق شي شاكينيا يزمر هضره سويا مودي حساله وما انا سيدي ربي الحل دو فاري سايو وكايديك سي لا روتين كينس إلي توبليجي سيدي ربي ما يسوح كيغير لاكيني ديكاري كيغير لاكيني يزمر الحال كتيني اجمع او تما سيدي ربي يفرح الحل نتاع كيديكس ام كيدسفا سي لا روتين كينك يخمم هكا كيدير يا النشاك ديما كيقال سيدي ربي تقول جو كوني لي بروجي كو جي فورمي سور vous sont des projets de bonheur de malheur ce n'est pas un malheur قاتل بلي سي تاع malheur شغل كاين نو il n'est pas un malheur خاطر من كمل ولا سيدي ربي يكون ذاين يفرحن اكما ذاين يفرحن اوتما كمير سايول ولا ماشي شي تاع النشاك وتي ولا شي تاع النشاك الوغ كتيني اكما اوتما زعما درت تاع النشاك خاطر سايول تبدا ليستوار كاينين روح تستوريال روح تستوريال داك شي تاع نشاك يبغى تاخذ معايا ياك ديكوراجي نو ما يطوش باباس دي نوقف باباس الخمس تاكيني مي يضوع باباس نوالد لا ديك حمل سيدي ربي لا ديك شنو سيدي يضوع باباس يروح يغسولي باباس الور ما كان يروح على غادي دي توغيال نو يروح هادي ملال سامويل يروح هادي ملال سيدي ربي يروح هادي ملال اجليد اثيدهن هذا جاي هو يروح هكما يروح حتى هو اللي السباك كان دونك لي بروبليم هادي سي هذاك ما اوتما السباك كان هو كان سيدي ربي اكيد ديكس اكيد ديكس سي لا روتينيك سي تو نتوزيا ديونون كان نتوزيا امسايو لا غينيا غادي يروح على الخدمه غادي يوغال يخرج الستاره غادي يمشي للسواد السير ديال الزال غادي يرجع السبت الجمعه ديال السبت اللي يخدم شاباتينس الحدا ديك راه الخدمه اكسيتيرا سيتي روتين كتيني تحوض على الخدمه توالون ابرا جلوس الجمانه على ليغليزا تعرض زاد شي واحد خرج مثلا سيتي روتين سي ربي ودي فرح هكا ديك سايون يفضل حدا ماشي زعما كما يجمع الحلقه كتساعد السواعين في كذا تمشى بيت سيميلات تمشي بيت في كذا نو كما وزير مشى 6 كيلو اخليك توض رزاق توض فريمون تتعرف كونتر دكتور فيه لا تسواعين كينيا في كره تشارجو داك ليغليز مشى كيتسوحهم كان ما كان دير كاع نو كاين اجماع او ماشي كوم سا الور ولا روح donc les chacuniers à tout le jailloural. Alors dans le verset 15 nous voyons un jour le jour précédent l'arrivée de Saül Adonai avait donné une révélation à Samuel demain vers cette heure-là je t'enverrai un homme du territoire de Benjamin pour le roi d'Hachem sur mon peuple. Il est déjà si d'Arabie il a tenu conseil.
يخدم ان كونسيي كل صامويل سيدي ربي كل صامويل يقيم سيدي ربي سي lui qui dirige toute chose il qui n'arrive pas un malheur sur terre sans que l'éternel soit notaire il كنت نرى الحاجه ديال الدنيا تاعي نبلا سيدي ربي ما يشد فيه سيدي ربي اللي داريا ما رحت وياني اللي داريا اي غير كدوي سايول وقما كيدير بوسايول ادي الحوغه ديال تنادي ديجا سيدي ربي يا كنا سي سامويل ازكا Inès le jour précédent l'arrivée de Saül Adonai avait donné une révélation à Samuel demain vers 7 heures je t'enverrai un homme du territoire de Benjamin tu le rendras autant que chef sur mon peuple d'Israël voilà سيدي ربي au même temps tu vois les gars au même temps سيدي ربي هضر de Samuel il y avait un conseil. سيدي ربي Samuel يقيمو كذا ربي. تقول بليك Samuel c'est un grand ministère. Samuel c'est un cadre il a une grande influence. Mais ce n'est pas n'importe lequel. Alors le grand ministère à dire ça a échappé à Saül. يروح Saül مي أقدرش إنسان يحمل سيدي ربي أو فانك سال لما كذا حبيبيس أي سنة كيون كذا الدبوليس أي سنة كيون ديماش الدنيا ما سنة كيون دخدميس يحمل سيدي ربي كدين. Vraiment يبوتي. même وقت الشقني يجلد السباق خاطر يجمد لي Samuel يوغال سينا يوغال هاد يوغال إنو دا بوريا ماكش تيلمون كاين سبيريتوال يسير ربي يسخدمي تورا ميم سيدي ربي ما تسخدمي كيما كنا ولت ما كنا كيسقرمو كنا كيدياويه يسخدمي الور يسخدم قداش يسخدمي الناس يلاه سيدي ربي تجي عاد يخدم لا غيون قصروا في ساميال الناس هي ساميال اسكا تديت تشكا كاين المزيان سيد موتا كيم بنيامين غتظهر يوغال ذكروا ما في الفيديو Samuel Israël est champion en bien adresse. Pourquoi? Parce que c'est un grand ministère et ça m'appelle. Samuel Israël. Il peut aller mettre le voir de Sakham. Mais à Kadashini, il s'est amené c'est l'arbitre. À Kadashini, vraiment, il a la pensée c'est l'arbitre. Il s'est vraiment arbitre. Si on passe les Saoudiens, on va attendre de Gilayoun. بروحن كنروح نسقسي نتا الكل الناس كاين ثلاثين ديال ولا اش سامي الناس تقلق ريماني الناس ادينا وكنا نقولي اني كانت غياني نوان كيروح غياني روحن اللي كانوا فهمت الناس تقلق قال كان ترونكيل اتسسيس كتوال ولا مات مثلا Saül et s'attendait pas à ce dîner, l'ordre à dîner, اسمه Samuel. Il ne s'attendait pas. Toi, tu rien dit à Rohat, فهمتك. Tu rien dit à Tsi d'Arbin, arrête-toi, وغتسخا. Mais أتزرم بلي كسي d'Arbin يبغي كان Saül, يكسد كان Saül, يسد كان Saül شي الكوتيدياني يوكلني أتذهن أدي لغة ذكروا. Donc Saül ماشي توريني هو اللي يروح تدي من Samuel, يروح تدي من l'appel de Tsi d'Arbin. Il est venu pour à la rencontre de sa destinée, de son plan. كنا صار فرد سي الحبسه كينك ميدرا ابراهام ردنا فاي فرد ابراهام لو كنت في غاري تنا لا بينينس سايو لو كنت في غاري يقيم كان دينا ولا ميم يبغى مش بغا ديوال ويخد تشوال راه سميس ذاك لي ويتمنى سامير تشوال هذاك لي يفارا كي سا فوكاسيون مي سي لا بيش نعرف دا كونشتا انك تو سكاي تيكريشي بور نوتر انستركسيون سكرب بين سوق يوكني ان المديسات مثلا دونك فوالا Saül يروح uniquement يكذب لي سامويل يكذب لي لابينينس لماذا سي سامويل اش Saül اسمي Saül دينا هناك مغدني راه اسكو تزرير بليك اتوات ذاك اللي ما كيروح نغير كاين اكيد كوت نكيني تيتكنا كيني او شاف الخدمه معايا تقدر هذا Il est dans la réunion au fond de moi-même, j'étais contrarié, découragé, dégoûté, mais au reste, ça va faire, on va se dire, regarde la Guinée, قش الدنيا قداش كاين عطى الصحه يني داك يني فوالا غير روحها يني كتوات داك اللي كاين دوك حارين كاين سايقين ديك مشينا ce sont les projets de bonheur et non de malheur فوالا غيما جي با malheur كونطرا تثبوتي في كاسي ربي ربي يفضل تسواتني نديري سويني الان سي سا اجمع وتما دوا كيد ربي غايما وتما الو دونك سايل نواني لا كوتيديا كتسي لا كوتيديا لا روتين اكيد ساوي لا روتين يكسيت لا روتين نيس ربي ما كيد يكسي لا روتين نيك يبغى كيد ياوي يبغى كيد يقلع اكيد يسنصل ميتو غير تفضل تبغى تواتي المسؤولين اذا كيما قالك تزيد تنظر السفران ساكي ما اوتما Mais il a dit ça, c'est de dire à la rencontre de Sidi Rabbi, à la rencontre de son appel.
سكود يديلحو يتبعد دار خامنسن يلحو تدرينين يتقرب دار سامي يتقرب لابيل سيدي ربي يتقرب لابيل والله سيدي ربي يرد دهنيس سايم سيدي ربي يرد دهنيس فلاك كيدي ولكن هادي درتي سويعين في درتي قبريدنا يوكنين اغدي تقربها غرس ربي يرد هاد السواعين قبريدي اجما اوتما جوست يوكنين كي تقربها غرس اكيد ديونا تشد بلاني نولا اجما اوتما لماذا اخواني ساير شوف لا فلاح يجازو خمس يجازو يمزن يجمع الحال مي ما كيكش نديرو المينيستير نينس بلا سي توت اوتر شوز تقدر تستبدل يوغا سيتي عروة سون كوتيديان يبدل اجما اوتما شتي اجما اوتما باش ديبلوينيك طون كوتيديان اللي يبدل اجما اوتما تاع في تبدل اجما اوتما الوادي اجما وي طون كوتيديان اللي يبدل الكوتيديان سيك الحوض على الناس تفوت على الويست الكيما كاين سيدي ربي مي بونس سون با فو بونسي مي فوا سون با فو فوا الكيما يخمم سيدي ربي ودي لا اجما الكيما الا كتقرا سيدي ربي الا كتسند لا فوق سيدي ربي تفهم سيدي ربي مي كاين كاش لو دو لا موس دو با تيزيو يزرا شنو يقصد الا كتقارب الا كتخمم ربي تخمم ربي تخمم وكتخمم ربي لا كتسنطو تقارب اول شيء اجما اوتما ان ولا سامي يروح على رونكون son appel يروح ديريكت يملا لابيل نينس ميغوغال يبوي لابيل نينسيرس فوالا دونك اجماع اوتما سي لا ميم شوز ديكيني يدنا سيدي ربي شكون المسيح يناس دون سميث ماتيو 16 فيرسي 3 يناس vous savez dessiner l'aspect du temps c'est même هاد المقال voilà. Inès, le matin, vous dites orage, en prévision, car le ciel est rouge et couvert. Vous savez interpréter l'apparence du ciel, mais vous ne savez pas interpréter les signes des temps. Voilà, Inès, أذكر ما كسبحت ولي من كان الطاقة أهانا لو سجنان الحمور كاع أكاديمية لسه عقل ما كنا خيين موت عقل ما لو قتل سيدي ربي أي مثل شو يقصد المسيح واش تاني زرب بلك مالي باغ اكزومبل تولد يخسر الحال يغوم اذا غوم كل دابا كاين الكل ادو توفونا ودفل سيتيرا تاقي مالك كتصدبطو تروط على اليدات من الحاجه كاينين لكن دي خصو سيدي ربي ما ديقيش تواليد هذا تصل كان تيشيرت كاينين الكل شي ايوا واش هذا خصو المعني واش تدير اش اجمل مالينا توات السوات ميكو يتعدل تفهم ضرا هذا شحال خدمه إلا تصور سمجة تخدم اش تاقيني اي كونترير كي قال سيدي ربي dessine les temps et les moments commence à prier à jeûner à chercher à décaler l'aspect du temps إنك الطون ديما تعقلت سيدي ربي إنك كتعقل من الطون ديني يزمر ما تعقل من الطون ديني كينيا مي لو كان نقرا واليس لو كان نسمي كواليس لو كان نسمي مانا كواليس وي نزمر مي بيسك نكونوا نقرا ونجمي لا بيسك نكون ساين رولاسيون ديريكت بالمسيح نسال رولاسيون في الباتيمون او كدي ليغليز او كدي رانا نكونوا خامنين او كدي لي باستور يديني ماشي لي باستور لي باستور وقال ديني وقال سي فو وقال يجيب ناس درغنا هذا غوز ما تفسوا في درغنا وانا alors donc mais il y a sur la relation سيدي ربي tu vas décerner donc tu sois ميني وارنك ما ذاك فور ذاك سيغنا ضرا ذاك كليا اش هتخمم سي لا ليكتور دو لا بيبل اتمقرا اتسندير السيداي غار اتمقرا الحوايج وين داك سايو c'était un moment difficile c'était un moment de sombre dégoûté يا يفشل يا نروح يتسدى يخدم اش تاقيني يوار ما خاطيك ما تسنادير اتسندير نتفضرا فما اتسندير نتفضر يتسندير يفرا يوار يوار فما مي على fin يبوظ على بينينس الوغ مي تقول اش تاقيني نكوني ما نقراو سيدي ربي ذوا كاينين الفايده نعيط مثلا هاد نديسيرني انا عقل دونك اي لو ديسيرنمون Il décerner ce qui est agréable et juste pour le Seigneur. On doit exercer le discernement. Non, exercer le discernement. Et attends, il n'exerce pas un chagrin. Attends, vraiment, elles sont des frères d'esprit. Les frères de la chair docteur.
C'est le watas نتاع ذا كاميون لا بيلو كاميون مي لي فران دو ليسبري تصور ان سول امي ان سول يون كان يكسر نروح لسيدي ربي غا كيدون على سيدي ربي مو قالوا لي يكون في الحوض كيما او تما يا كي كالكان اكيد يولهن اكيد ينكوراجي ندخل كاينين اكيد سقر على سيدي ربي كيدون لوم دو فو لوم دو بويسونس ام سامويل نو ولاش نتوالي اقلا غنتولي 8 سماتين نتولي مسكين وين نتابع الحنفاء بونس نمزرم سوا صور دي لي فواج وين ايضا دونك اجماع او تما نذير افجماع افوتما يكسر الروح قداش يكسر الروح ماشي وين كاين كيا نسيل فيه ديكو صدر روح صدر وفي شمك مدوينه كنا كيديرون في الكوتيديان اي تدم تقدر كاين كخلق قداش كيسن il a changé toute sa vie الانسان بيان سور ربي اللي داريا يسقط مي يلسبا وسينتا يبغي يفكس صور ديناس يسلحات ياوني يوكني هذه اللي تسبان البركه اللي شدي المينيسترينس هذا شدي البلانينس تسميها كان ديسيدي ربي تسمي قال سايول لا روا هذه دو كوم كونسيير راهي دو لا رواس تسمي هذا سيدي ربي جو سي با موا هو سيدي ربي كاين لا كيديني مي هو كي تيخدم لك كي كان فاهمه الو دونك كاين مثلا سي تري امبورطون دونك اكيد تشاني لاسبي دو طون الى قد تشاني افري غاد نغرا تصدر تنقروث نسفهم كيديني دون جوب 12 يوف 12 تصدر 6 ساعات اما 12 اشو دي قوان سيدي ربي Qui ne reconnaît chez eux la preuve que la main de l'Éternel a fait toutes choses. نيك انواع ونزميره ديال المبينه بلي كفاش نسيدي ربي اثناء في كل شيء في كل شيء. Il tient dans sa main l'âme de tout ce qui vit. إنك يتفدك فوسيس تروح نكون مذان le souffle de toute chair. Donc إنك هكذا الروح نكون تخلقت بمذان. إنك l'oreille ne décèle pas les paroles comme le palais savore les aliments. إنك يعني أمزغو يتعقل على الهبور أكني إلس يتعقل الفنان الماكلة. إنك الزمان إنك dans les vieillards on se trouve la sagesse et dans la langue vie l'intelligence. إنك سمعران تلا الكياسة إنك وكذا مقام ديال العمر سان صواب أجمع أو تما ذي الوقت ندقق بليك أفوس نسيد ربنا فدوتي كفدوتي تسوى تجين بغيت نصفهم ضرا مي لا قصد بليك فدوتيك أتسان يجري فاس نسيد ربي لنتي كيناني ميم أنزل القرون وين سوا حسبان تقلقها أجمع أو تما فاهمة لنتي كيناني نيك لام دو توت ام لو سو دو توت إنك أنا يجري فاس إنك شو ديكمل إنك أكني أمزو يتعقل الهضرة أميلس يتعقل الماكلة أجمع أو تما أمزو صغيرة بيان سور ترى نيكول فالو اللي فوق حنا تعقلو ما يمكن كده تعقلو ما يفكتش المانع تعقلو وقال كي نهضر من الدونيت الحوايج الدونيت مي او فات تعقل صوت نسيد ربي صوم زوغيك يا جماعه وتبع خاطر إلس مادة في التصرف قراح الحجر تاني زي الرزاق الحجر مران مرة الحجر زين الحجر مسوس المسوس يتعقل يلس ام زوغنا الى اكنا يتعقل إنك مبروبي كونيس ما فوا il ne suit pas à l'étranger مثلا تسمى سيدي ربي تعقد السوتيس الدسين السوتيس ابزر لا سيتواسيون اللي تاع داير il est pour toi non pas un échec mais c'est une bénédiction فاهمة تسولي تاع داير تبوتي كيف كتشتي بوبورتونيتي تبوتي كيف كتسيدي ربي يوا كتفرص ياس اتفرص الحبسه كينك اتفرص لا روتينا كينك يوا كتشمو دي بلانينك مي ديسير امزوريك ما يتعقلش من سيدي ربي ما اوليك يتعقل تسواعين سيدي ربي ما تواري قداش انا دونك اجمع او تما بحال جو لو ديسيرمون وينك جو كوني لي بروجي كي جي فورمي سور فو سون لي بروجي دو بونون دو مالور ينك زرير شنو داكا لي بروجي داكا يصفرون داكا نقدر نصفرح نمشي للحزن سايو يزمان سنين لا شوف هاد الشغل هاكي مي لو كان ذات الشخصان ما تجرب بليك ما كاين يدروحها اتوات داك اللي لكن يكون كاين روحها صغيره رحنا ويا داير ديكور تاع المسؤول هي ديكوراجي خماتو تاع جورني ابرا تشدا قداش كاين يحرسينك باس كي بيان كاساس كاس تاع سوردين نتاكين روحها
Et الواحد يروحها اكيني غايما سافو لا بين ما في ان تشونجي تقدر تبدل الكليه اكيني غايما اوتما تقدر ما تبدل الكليه ne murmure pas contre Dieu ne murmure pas contre Dieu fais confiance à Dieu il سيدي ربي تشلف لك سيدي ربي زرير بلي كيشقلي يدير كمين اجما اوتما ما تفضل لا بوزيسيون كيني تفضل تحمل سيدي ربي عندك كني سير تدي احمد ربي شكرا عندك اللي تخصو تشرب ازار سيدي ربي مجدار سيدي ربي نادينا فات ما تشتمتي فريمون هكيا وناكنيا وكذا كنازات ماشي هذاك الصالين ماشي قالنا كتفن داك لا ماشي قالنا كتفن كيف رومبي لي رون دو ليغليز قيم كنت صغار وخدمه شتاكينيا اش اخد هنا اش اخد داكينيا قيم كانت نو ما فا على رونكور دو طومبلو سايون ابراهام يروح ليتر بروميس نوانا سايون الى يثباتوا يا كل يوم انا كيف نشوف سيدي ربي كل يوم كيف عندك سيدي ربي شي كنتي ديالي الناس ميرسي كيك ما اوتما فغيرا كاين ووال دير رحمن سيدي ربي ازار سيدي ربي دير رحمن سيدي ربي في كل كي سيدي ربي دير رحمن سيدي ربي فريمون في كونفيونس سيدي ربي غراواليس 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 غراواليس